عيد الموسيقى ب 21 الشهر، عيد رح يكون مميز ببيروت، كل ساحات بيروت، كنايس بيروت، وكل كمان الووتر فرونت ببيروت رح يشهد تظاهرة موسيقية كتير كبيرة مثل العادة. اليوم معنا من الانستيتيو فرانسي ببيروت أميلي كوكريل. بونجور أميلي. معنا كمان ميشيل بوليكيفيتش، منسقة عيد الموسيقى ببيروت السنة. عيد مميز مثل العادة ببيروت، تظاهرة فينا نقول موسيقية عم تكون ببيروت بنفس الوقت، حلو كتير. ومثل ما شفت البرنامج، برنامج غني مثل العادة، غني كتير، وكل سنة عم يكون البرنامج مختلف عن الثاني. أميلي، الانستيتيو فرانسي chaque année a vraiment fait cette manifestation d'une façon très riche. Pourquoi chaque année vous avez vraiment envie de faire ça? Donc c'est un événement français au départ qui a été créé en 1981, qui s'est peu à peu qui a donc d'abord existé en France, puis qui s'est peu à peu en fait diffusé partout dans le monde. Il y a plus de 120 villes à l'heure actuelle dans le monde qui célèbrent le 21 juin la fête de la musique. Donc l'arrivée de l'été, c'est un événement qui est accessible aux amateurs et aux professionnels. Et au Liban, à Beyrouth en particulier, on célèbre cette année la 13e édition, en partenariat avec Solidaire et le ministère de la Culture. Et ça fait partie d'une des missions premières de l'Institut français du Liban, que de permettre à la scène locale libanaise, mais aussi internationale musicale, de pouvoir avoir dans un espace public pour une période donnée, donc un jour donné, une date donnée, vraiment un tremplin où ils peuvent se produire à titre gratuit sur de grandes scènes à Beyrouth. Et en effet, l'événement a grandi de plus en plus. رح نشوف سبوت عن عيد الموسيقى إذا جاهز عند تاتيانا وبنرجع. بليز. عم تكون رائعة على كل حال ببيروت كل سنة. السنة شو المميز بالبرنامج؟ هالسنة عنا 10 مسارح، فكل سنة عم بيزيدوا. عنا مسرح ساحة الشهداء رح يكون كتير عليه روك. عنا حديقة سمير أسير، مدرج الرومان، أسواق بيروت، مسرحين بأسواق بيروت، زيتونة باي، بيروت ووتر فرونت، وكليت كنايس. هول هن ايه، ف10 مسارح هالسنه، وفوق 60 فرقه، تقريبا 64 فرقه يعني اذا ما بنعد الكورال بالكنايس. المميز فيها السنه انه عندنا فرق جايين من دول العرب وكثير من بلاد العالم، يعني عندنا فرقه يونانيه، عندنا فرقه فرنساويه، فرقه بلجيكيه، وفرقه المانيه بالنسبه للفرق الانترناشونالز، وعندنا فرقه سوريه، فرقه مصريه جايين سبيشلي للايفنت. فكمان صرنا اكثر ريجنال هالسنه كمان، اللي هو شيء حلو انه نفتح للبلاد اللي حوالينا. وعندنا فرقه كمان جاي من دبي، ففي برنامج انترناشونال كثير مميز، يعني كثير واسع. Amélie, une telle manifestation a besoin de beaucoup de travail. Et sachant la situation au Liban, c'est un peu difficile. En effet, donc oui, c'est en fait la fête de la musique. On commence à la préparer à partir du mois de décembre de l'année précédente. Il y a un système de lancement d'appel à candidature qu'on met en ligne dès à peu près le mois de janvier, où les groupes peuvent candidater. C'est un travail de longue haleine qui demande en effet, enfin, voilà, on est plusieurs à travailler dessus, qui demande beaucoup d'investissement. La situation pour l'instant est ce qu'elle est au Liban. On espère pouvoir justement donner un événement dans l'espace public du centre-ville de Beyrouth cette année, qui est un événement attendu avec l'année passée plus de 100 000 spectateurs, qui malgré la situation et avec tout le travail qu'on a fourni en amont, pourra être une belle célébration de la venue de l'été à Beyrouth. فإذا مثل ما عم تقول أمالي، السنة الماضية 100,000 شخص كانوا موجودين ببيروت، وبنفس الوقت لأنه كل
يعني العروضات كانت عم تصير بنفس الوقت والسنه كمان، وكونها هالعروضات بالمساحات العامه فهي طبعا للجميع وكونها مجانيه كمان. بس الحلو كمان انه تقريبا تقدر ترضي كل الاذواق طبعا اكيد زيتونه باي هالسنه رح يكون برنامج عربي، موسيقى فولكلور تراديشنال عربي، وكمان قصص اكثر فيوجن عربي مثل روك جاز بس على كلمات عربيه مع شويه فيوجن مع الموسيقى العربي. ساحة الشهداء رح تكون روك، حديقة سمير أسير أكثر بلوز جاز فولك مثلا. مدرج الرومان هو رح يدمج كل الفرق الانترناشنال، دونك فيري انترناشنال بروجرام. والاسواق بيروت اكثر على فاريتي بوب، روك بوب، وووتر فرونت رح يكون موسيقى الكترونيك دي جيز. فعن جد يعني عندك كل الاذواق كل العالم من كل الاعمار كمان، يعني برنامج عن جد بيدمج كل العالم. Amélie, l'organisation c'est avec la collaboration de qui? Donc en effet c'est l'Institut français du Liban et solidaire sous le haut patronage du ministère de la Culture. Puis après nous avons de nombreux sponsors et partenaires autres. بنقدر نشوف البرنامج على سيت انترنت؟ ايه طبعا على الفيسبوك، فيكم تلاقوا فيسبوك فيت دو لا ميوزيك بيروت ليبان، وعلى السيت انترنت دو لانستيتو فرونسي كمان. اهلا وسهلا فيكم، كل عيد وانتم بخير. ميرسي. شكرا لك أميلي. فإذا 21 الشهر موعد لتظاهرة موسيقية ببيروت بسانتر فيل، كونوا على الموعد. هلا وقفة ونرجع نتابع.